بیا مړ شي نو دنیا دومره مخره چې موړ شته کئی مړ بشي روحاني مرګ بدر باندې راشي. اکه دنیا نه وګې شوې نو چې چلم مکا ظلم مکا غلاګانې مکا. دا په حکیمانه مثالونو کې ونه بعوزه او دته خاص مشبابی نے ذکر کولې دته مثال پیش کول نه مقصد بلکہ دا مثال حکمت مقصد دے. کم دے چھ مثال پیش کیا تو بیا مشبابی گورو عنکبوت مشبابی دا ذباب فما فوقا دیتا عطف ہوئی پفی سرا ما حاغا چھ فوقا اوچتوی دا بعوزینا دا دین زیادتی. فوقیت لفظ آخو مختلف معنوں لرازی. زیاد اوچتی کلل عین برئی مکان برئی لکہ فوق العرش فوقکم. کل پعدد کی فوقیت رازی فوقس نتے نہیں ددو دپاسی پعدد کی زیاد والی. کلفو قنور معنی بائیں مرادی ولیکن وہ لکھی زیاد تے پسشی کے زیاد تے دا ذکر نہیں کرا اس وجہ زیاد والی سی یا زیاد تے ددینا پا بدن کے اخو بیڑے زناور شور ترتی پورے دا ماشینا پا بدن کی زیاد تے یاد فوقہا ددینا زیادتی پس پکوالی کے بڑوزے شکل پیش کی گئی نو آل تکی وجہ شبسی سپکوالی کریں فوق آدامانا چی پر سپکوالی کی تن زیاد آسی لکم وزر دماشی حدیث کی پیش کرو. دخ یو جواب شو اللہ تعالی مثال پیش گئی خامقائے پیش گئی کپنری تیسری نوم پیش گئی تا قول غلط تے اللہ مثالوں نے پیش گئی اصلے پیش کی اس ذریعہ عمومی فائدہ یو مثالون کے خصوصی فائدی انتش مشبابی گورے وجہ شبہ گورے دلت عمومی فائدے بیانی حکمت دا مثال سی فَأَمَّا الَّذِينَ آمَنُوا فَيَعْلَمُونَ أَنَّهُ الْحَقُّ مِنْ رَبِّهِمْ. فَأَمَّا راضی تفصیل پاروس کسان چی ایمان والدیم ایمان شرعی پورا کلک موحد متبع سننا فسائی یقین کئی چیزا مثال پورا دے برابر دے زدی درب دا طرف نہ دے انہو ضمیر مثال تراجی علم اصل کی یقین اگی ہوئی چی دا مثال بالکل برابر دے دا مشبابی ممثل سرا اور درب دا طرف نہ دے زمگا ایمان دے پہ مانسا مومنان دا اللہ دا مثال تقریب نہ کئی یقین ساتھی چی دا بالکل واقعی دے کبیا پا تفصیل پوئی گا کہ نہ پوئی اور کسان چی کفر اکڑ رہے منکر دی مخی تیر شو عدت دل کافرین والا حقی چکل داوری کننو غصشی خپشی فیقولون دلدار تقدیر و خپشی اگی اور تکذیب کئی وائری سغفت اللہ تعالیٰ پر مثال دیکھ دا اللہ سا مطلب دے چیدہ پیش کاؤ دے دوی فرق بین الفریقین مثال سرد مومن و کافر معلومی کرے دا مومن نے دا کافر دے بازویلو انہو کی ضمیر قرآن تراجے مومنان چلے کلچ مثال اور یقین کی چ قرآن حق دے درب دا طرف نہ پائے داجت دش طرح کی مسئلہ مثال ہوا مثال حق دے نہ قرآن حق دے گا نسوک چیز دا قرآن کریم
فیو مثال بانے اعتراض کئی اللہ دے کافر پتہ لکھ جا کافر اچھے اعتراض نہ کئی یقین ساتھی معلوم شد ہے مومن دے مثالوں پیش کولو کی تمیز بین الفریقین دایا حکمت انہ الحق حق امر واقعی یقینی توئی قرآن کریم کے حق لفظ دے 220 کرت حق ان لفظ مادہ خدین ہم جاتا ادے پہ اعتبار دے مصداق طرف پٹیرو مانو کی استعمالی جہاں مشکلات کی من سلیل شمانی لکلی انشاءاللہ آبادی دا وضع تفسیر کے روڑا مخانا ما وہ گزارے تفسیر لکلو جزا دا مختصر وہ ہوا ہے نا خلق درس کی پیش کی اگر اذا ملاد دا تفسیر دے نویرہ کو ماستاز پیدے لے لکل چستاز پاک نرے ضرور بوارے بیان دا بکرائش انشاءاللہ سورہ بقرہ کی آواز دا حق مختلف معنی دی سورہ بقرہ کی کل حق مقابل دا باطل لازی چکم مشہور خبر دا پلان کے حق دے پلان کے باطل دے دلیل شرعی پشتا اے تا حق ہوئی نشتا ہے تا باطل ہوئی حقی کل جرم شرعی تویلے انبیاء وجنی بغیر الحق بغیر جرم شرعی حقی کل بیان کامل تویلے الان جیت بالحق حقی کل نفسی رشتہ ہوتا ہے رشتہ ہوتا حق ہوئی حق امر واجبتم ویلے دا پتا حق دے لازم دے نو حق کل امر مناسبت ہوئی استاد شان سردا خائی ہوئی حقی کل پا انسانان پا حقوق کی ستی قرض تویل پا پلان کی حق دے معنی دین دے قرض دے دست مختلف معنی دل تراجی دیدے کی معنی صدا مفسرین ہوئی الحق معنی الموافق للممثل لہو پا مثال کی دا حقانیت مطلب سے دا مطلبی کا نشدہ مثال دا ممثل پر خب برابر دے دل تر حقانیت دا معنی یضل بی کثیرا ویہدی بی کثیرا دیتا حکمت ثانیہ ہوئی دویم حکمت سے فرق فی الآثار دا مثال پا اثرونو کم فرق ہی کریں انسانانو کم فرق معلوم شو نہ پاسارو کم فرق سنگا فرق ہی دے کہ اس لفظ نشر غیر مرتب راو مخی دا مومنانو ذکر کرو اور دلتا دا کافر ذکر مخی کئی یذلو عدد کافران ذکر رستو کو اندر مخی کئی ولی ترتیب بدل کر کلچ مقامی دا فرق دا فریقین ناول سڑے خپل ڈالا معلومی خپل ڈالا نا لذین آمنی مخی راو ادائی فیدہ ذکر کئی عالم یقین والا لیکن کلچ واقعی وجود تا گورے کہ واقع کی سنگا دا واقع کی گمراہان دیر دی کر کافر دیر دی گمراہان دیر دی ددیو جن بیا روس پہ دائی ذکر مخ کے راوڑو یضل بی کثیرا دلتے دعا سال ذکر کہ یود اضلال بندے ہدایت گمراہ کول و ہدایت کول دا پر مثال کی دعا آثار دی دوڑا سرون پہ مرتب کی پخل کو بانے کا فیضل دے محکم دال دال سنت والجماعت سلف صالحین لاز لے کہ ہدایت تے کہ خیری ہو کہ شری اللہ تعالیٰ تے نسبت کی دا نسبت قبیح کار نے کول دری بیا قبیح کاری دا نسبت آتی پیدائش بیا اضلال نسبت قرآن کریم کے
اللہ تدیش کرت شعر آئے کہ مختلف صفات راوڑی اور نسبت د ہدایت اللہ تشعر دعا تیا کرت اصلاح لیدی دی گمراہ کول نہ کئی وہ فیصلہ کی دو گمراہ کول شاید دا معنی لکھے حکم کی چاہیے دے اصلاح دا معنی نہیں چھے گمراہ کے دنیا مت ولی دوجر گمراہ ہے دینہ نور قسم تائلنا وآغلا معتزلہ ہوئی قرآن دنیا عالم الاسباب دے اب دے مثال دے خلق نو ہدایت کی تصور دے مثال سر دے کمخ کی سو گمراہ نہیں کلا پریبا نے گمراہش مخ کے ہدایت نہیں اور پریسر ہدایت عمومی دا چوری نو گمراہی نو رڈی رشی مخ کے نو سڑی پر ہدایت بانوی کل چی دا اوری نو ہدایت دیر شی یہ دوارو حالت شامل یدلو بی کثیرہ اوجہ من نور تیر شو داولی لیکن مخ کے مرض کے تیر شو زادہم اللہ مرضا قرآن دائے دی تکذیب اوکن بیع تکذیب اوکن بیع اوکن گمراہی رو رو زیادہ شروع قرآن دا وجہ اور دا دوارا اللہ دا قل کتاب بارک زیف زیف فرمائے لی کہ آج دلتے نہیں لیے سورت مائدہ کم فرمائی مائدہ سلوش پیتے کہ وئی وَلَيَزِيدَنَّ كَثِيرًا مِّنْهُمْ مَا أُنزِلَ إِلَيْكَ مِن رَّبِّكَ طُغْيَانًا وَكُفْرًا دا قرآن چکم نازل شے تا تستاذ رب طرفنا دیرو خلق لزیاتی کئی سرکشی و کفر قرآن گردہ چل کئی ذکر تاوی بیارس یوسو آیتون بعد بیاوی اتش پیتا آیت کی وَلَيَزِيدَنَّ كَثِيرًا مِّنْهُمْ مَا أُنزِلَ إِلَيْكَ مِن رَّبِّكَ طُغْيَانًا کتاب قرآن دا چل کئی قرآن سورت بنی اسرائیل کے فرمائی آیت دے دعاتیا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا چال شفاء رحمت شو الظالم دپارا خطاوان شکر دیرے کو صرف کثیر انویلو لیکن نور تفصیل مقصد نہ رست سمر آیتون ذکر کے گا نال تک آئے کسان وصف ذکر کرے چاغ سبب دے دے گمراہ ہے لیکن لا یزید الظالمین ذکر کر طغیان و کفر والا زیادہ دد اللہ جان تے نسبت کرے مطلب یہ ہے اللہ اپل کتاب پر ذریعہ دار کئی کر بیان سے سوال مشہور کثرت و قلت چی کنا ڈیر والے کم والے دا امور متضائفہ نہیں کم چیز کی کثرت ہی نہ جانے بلکہ وہ قلت ہی دا ڈیر مقابلے کسی لگ کنا دانشی کے ریچ یو خوام ڈیل یو بل خوام ڈیل یو خواہ ڈیل بل خواہ بلے گی تقابل واقع دسنگ دوارو طرف تے کثیر ہوئے کثیر دویمت طریقہ دے اعتراض دار جدت اللہ ہدایت والو تم کثیر ہوئے لی حال دارے سے قلیل من عبادی شکور نیکانو تے خلق ہوئے لی دے پزے دا دویم اعتراض شو دوارو اعتراضون جواب بیوی اسی کل کثرت کے معنی تقابل مرادی ٹھیک دا یو خواہ کثیرین بلخواہ قلیل ذکر کے حکل پا کثرت کی کثرت فی نفس ہی مرادی بل طرف تے توجہ نہیں مراد دا ڈیر دے دا بلوم ڈیر دے رکھا یو لس شیور کی ودا ڈیر دے بل اور کی دام ڈیر دے پکے گا مان اگر چیمنس کے فرق ہی
اشارہ شو دے تا گمراہانم پر دنیا کی ڈیر دی، ہدایت والم پر دنیا کی ڈیر شی دی، فی نفسی ڈیر دی. دل تبیاولی دا لہجہ غرق لشی کثیرن کثیرن دوارو طرف تیوی دیکھ حکمت داو شل تا فیدو مسئلہ قدائی ویلی دا قرآن دا ہدایت فیدہ لگا ورکی نبی آسینا شستا طبیعت خراب شی مرا کم اصلی فیدہ شی رگور آگا لگا دا پکی نو دیر ساجد شی دوارو طرف تے کسرت ذکر کشی دوار فی نفسی دیر دیر دی دیر دیر وما يضل به الا الفاسقين بے سرو ہم دفقی مالتوی نور زینو کی خو علت ذکر کری بعضے کیولی کثیر منہم دائنا دیان دی ذکر گمراہی دے رکھا بعضی لا یزید الظالمین دا ظالمان دی تکہ خسران دیر شان تیزے کہ خو وجنو ذکر کرے فاچے ہوئی کثیرن یذل بھی کثیرا سوال پیدا کیا چتا خود قرآن بے پورا فائدہ نہ سے خلق گمراہ کئی جواب کی نہ ددی سبب دو خلق د طرف نہیں سبب خلق د طرف نہیں نقصان اصلی پائے خلق کی تو قرآن دوجن ذکاری گمراہ شی دیجے کیا وہ سب سے الفاسقین سبب دو گمراہ کول اس دے فاسق فسق دے اگر جے گمراہ کول دا اللہ کار دو قرآن کا وہ سبب اس دے فسق دخل کو دری مثال اہل عقل پیش کی روح سڑے دے اور خڑوڑے اور کہنو تکڑکی کر وہ بیمار دے تے خیٹا خوگی گا نور مرضونے پہ جڑے دے بے اتول خفت چرگان اور کہنا اور خرابی نقصان داغل طرف نشو خوراک دے طرف نہ ہونے قرآن کو بار صورت مفید دے لیکن پچا کے مرضون رپٹ فاسق دے آئے سبب سے دے چھو قرآن مخواڑو گمراہی زیادہ شوکا دلتے حسر سرائے حسر چھے اعتراضو نہ کی گرے چدار چا گمراہی پا قرآن سر پیدا کی دا فاسقہ پیدا کی بیا فاسقین جمع دا فاسقن فی سین قاب دلالت کی پوتلو دا مادہ قرآن کی پنزوس کرد دا عربی اس شے مثلا دا پوستکی نرابار کے فسبت القشرہ پوستکی ملر کا شے مرابار کے خروج تا لکھے دا وطلو تا بیا دا قرآن مخ کے عرب و بدا لفظ استعمالو وہ دا حیوانات دا پار استعمالو انسانان لینے استعمالو اخان تب فاسق ہوئے منگکان تب فاسق ہوئے حدیث کی فوئے سے قرار دی نا دا منگکورم دے روان کار ہے انسان دا پارا فاسق ذکر کول دا دا قرآن خصوصیتو نو عرب حیران شو شکر عجبہ کتاب زم پہ علم کے پالفاظ کے زیادتی راو استخان نئے فیدہ رہتا ہو چھے انسان و فاسق کے دیشی پس کی گیا فسوق شرعی شریعت کی فسوق سے تو ہی اگر ترک و طاعت تابداری پریس عودل کہ پختو کہتے تو ہی نافرمان دتول فاسق ہوئی ذکر خروج ہو کنا دا طاعت نہ اوت اس دا طاعت نہ شوزی نہ آبیات دو قسمیں یو عقیدتن اوزی بلا سے عملن اوزی عقیدتن سے دا طاعت نہ اوزی نو دا طبیع کافر ہوئی دا فسق کفر دے شرک دے او کا عملن اوزی عقیدہ کے نوزی کنا نا طبیع فاسق عملی ہوئی گناہگار تخلق ہوئی غٹ گناہگار ای مومن قرآن دے دعاؤں کے استعمال کرے اور عام میں استعمال کرے فاسقی کافر تمیلے عام مرتبہ کامل ہی گیا حدیث سورت کی رست ہوئی یو کم سل آیات کے 99
وَلَقَدْ أَنزَلْنَا إِلَيْكَ آيَاتٍ بَيِّنَاتٍ وَمَا يَكْفُرُ بِهَا إِلَّا الْفَاسِقُونَ. کفر انکار نہ کی دے آیاتنا مگر فاسقان کئی. دغ فاسق کافر شکا نو دارنگی فاسقی گناہگار مومن تنویل. مومن دے سے گناہوں کبیرے کھڑی ہے توبہ نہ اخکار کڑے دا توبہ اثار پہ نری اخکار شی اگر سری تا فاسق ہوئی بدماش گناہگار. سلور میات دا سورت نور کے وئی دا کنزلی کے محسنان سو تکڑی سلور گواہی نری پیش کری اتیا دوری وائے شہادت مقبل وائے اولئک هم الفاسقون. دا فاسق کافر نہ گنہگار. دا بیان سشی دا مقام قرینی نہ معلومی ارگے دیے کہ ما یضل ہوئے اما کہ یضل تسویل اما الذین کفروا اور تیل نہ معلوم دے کہ درجہ دا کفر مراد مانے دادن نہ گمراہ کی اللہ پدے قرآن سرا پدے مثال سرائے للفاسقین مگر پورا نافرمان. پورا نافرمان سکی نافرمان پاقیدہ کے نافرمان اعبدو نہ مانی قرآن نہ مانی حدیث نہ مانی دغ سبب شد پار دا گمراہ ہے فسق سبب شد اور دا حقیقی سبب ذکر یرا دری سڑی گمراہی والے زیادہ شوار ذکر من لینا بس پختو دا مانی نی منی کر چی نی منی نو ذکر گمراہ شکر دا علت حقیقی اصل کی. الذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما امر الله به ان يوصل ويفسدون في الارض اولئك هم الخاسرون. دری آیت عنوان سرے قبائح المعترضین الطاعنین علی القرآن. آخر چاہیے پا قرآن بانے اعتراضو نہ کئی دری پا مثالو نے اعتراضو نہ کئی راشد دی بدع وارا قبائح وارا ترکیب گمنا صفت دا الفاسقین صفت کاشف اور تاری فاسق مانا کی فاسقان چاہتا ہے دے کسانو توی کرنے چیزا قبائح پکی دس صفتو نہ پکی نشارش ودے صدا اللہ دے کتاب نہ خلاف مکوئے گورے یو مثال نے چرتا انکارو نہ کہ کنی دا قبائح بدر کی پیدائش دا برے بدر کی پیدائش زکوئی فاسقانہ کسان دی اوی ماتی دا اللہ لول پس مضبوط والی دا غین یو خدا نقصان بل پریکی ہاں جا اللہ حکم کرے دائے پیوز والیم اللہ ویلی جوڑ پیدا کے ہوتے توڑ پیدا کے وہ دا چل گئی نقصان کی. دریم دا دے روانی کوئی دی پا ملک دا اللہ کی اللہ پا ملک کے ٹول روانے اولئک هم الخاسرون النتیجہ دری ایبنو دری قبائح نتیجہ دار آلا چھ دا صفتون والا خالق خاص دی پورا تاوانیان دی. آیت کی دری قبائح ذکر کر اور سر ینقضون نقصد ہوئی سپردل نقضا سے ماتولو تو نہیں ہوئی ایسا کسر ہوئی سپردل تو سکر راضی پر رسائی کے رسائی چیزے یختو اگران اخو کھلک ہے اسڑے جوڑے کی کہنا یا یو کپڑے جوڑا کڑے دا اول راپاسی ناغا اس پڑی کلتی نقضت غزلہا دا سے اس پڑی کر اس پڑی بس ٹکڑے ٹکڑے کی تار تار شیبیا آغا مانا لغوی سورہ نحل کی ذکر ہوتا ہے آغا دو نوی آیات کے سپردل کلتی نقضت غزلہا بیعزت عہد اللہ عہد اللہ تعالی
عہد سی مضبوط وعدہ کلک خبر عہد اللہ تعالی بیا مختلف مصداقات دائے ذکر دی کل امر اللہ پہ عہد ویلے دے او امر اکڑے باغی مان دے امر دا اللہ لکدی سورہ بقرہ و سورہ پنجیش کے براز دارنگ نہیں تے عہد ویلے دے چاہ برازی سورت یاسین شپیتایت کے نہیں من دا اللہ اور کل کل مطلق ذکر کی کنا دوڑ تب شاملی لگت دا مطلق شد نو عہد اللہ سرے اوامر اللہ و نواہی اور یو عہد دا بندگان پمینس کے اگر بیا سورہ توبہ کی راضی اول آیات کی دا بندگان پمینس کی عہد بیادا سر چلنا دے دو وفا حکم کرے مطلقاً سلور کرتا قرآن کی دائے وہ حکم کرے پریبانے وفا کرے نعہد اللہ مراسی اوامر و نواہی دیتے ینقضون والی ثابت کر دیتے استعارہ ہوئی تشبیہ دادا اللہ حکمون چلی دائے مشابہ کری اور رسائے سرا ولی رسول پیو ترتیب سردی گنڈلی شیری ذکر دا عہد اللہ ہے اللہ دین سر عہد اللہ ہے توحید دے توحید رسول دے قرآن دے طول امور دی ہر گلے شدائے مشابہ کا دا حبل سرا نو حبل روان اولو تا نقض ہوئی کر نو کم خلقو چی لوز دا اللہ سپڑ دے تار تار کردے ناغی تیم دا اللہ فضل ینقضون عہد اللہ ہے یہ دا اللہ دین تا ستار تار کسا پختو کی ایسے تار تار دا سے مسپڑ اور من بعد میثاقی اور سروے میثاق مصدر میرے بمانے اسوق ہوئی کلکوالی تا پوخ شیو شے پوخ نو پس دائے دا پوخوالی نا میثاق عہد مؤکد تیل دے کل عہد دا اس فکری صرف میثاق دی صورت کے بلوس پرائشی درش پیتا آیت کے اور اکثر دینوں کی میثاق پمانا مصدری راضی لکھت آیت کے اور بیا قرآن کے گورا میثاق دا یہود جدا ذکر کرے میثاق دا نصارو جدا ذکر کرے میثاق دا انبیاء جدا ذکر کرے میثاق دا ٹول انسانان جدا ذکر کرے اخذنا میثاق کو ہر یو عہد دا اللہ تعالی کلک دے مضبوط تے زکایت تے میثاق ہوئی دد دی تقید کی فائدہ دا کم اوامر و کم نواہی دا اللہ تعالی چلی اللہ کلکڑی دی پر رسولانو را لے گلو کلکڑی دی بیا پا کتابونو را لے گلو کلکڑی دی پا دلیلونو باندے قرآن کی عہد گورے لکا اعبد اللہ شر اعبدو ربکم دا عہد شکا لا تجعلوا اللہ اندازن عہد شر اللہ کلکڑے گورا کلکی کا پا دلیلونو کلک پا تخویف و بشارت بانے کلک ندی لگی دا سے آج پڑی ٹکڑے ٹکڑے کئی ہے نائے نصیب بے لوزی کئی کر اوامر برباد کیا نواہی برباد کی ذکر ابن کثیر اذا یو حکم پورے مختص نہ لے نہ پہ ڈالا پورے بلکہ عہد اللہ لویسرے توحید دے دا اللہ طول بندگان نے دری میثاق غستے ہو لوز یا غستے ہو رسوسوک رال آغا توحید روان کر چاہ توحید نے بالکل انکار شروع ٹول اقسام چاہ یو قسم نے انکار شروع کو چاہ ٹول اقسام دا شرک شروع کرل چاہ باز شروع کرل سو توحید منی و سن منی دارنگ منافقین پر ایک داخل شو نقض آہد ہو کر دویم ویلی یقطعون ما امر اللہ بیہا یوصل
قطع ہوئے لکی پریکول ہوتا، نقصی صرف پردل، قطع دائی چاڑر آوالی چاکورالی دا سے پرے کے اینم ٹکڑی جوڑی گی بیا پری کی ما امر اللہ بہ ان یوصل، آغا شریچ اللہ امر کرے دے. قطع قرآن کریم کی بیا مختلف معنی راضی. قطع یو پرے کول دی، ظاہری پرے کول. سورۃ اعراف کی راضی اوصل شپگیش کے سلیرش کے. قطع کل زخمی کول ہوتا ہوئی لا سے پرے کمانے زخمی کو. سورہ یوسف یو دیر شاہد کی راضی قطعنا ایدیہن. قطع شکل دزم کے سر ذکر شی قطع المسافت مزل کولو تو ایک سورہ توبہ یو سلیویش کی راضی. قطع کلب قطع النسل توی تقطعون السبیل، نسل بندول یا لاری شکول. سورہ عنکبوت کی راضی یو کم دیش کے. قطع کل نفس ہلاکولو توی سورہ العمران یو سل ویش کی راضی. قطع کل دیو سیز دویخ ایستل سورۃ انفال وم آیات کے برازی. قطع کل ویلی کی مرے خپکول سورہ حج پینزل سے آیات کی راضی بنا پیو تفسیر. قطع تقسیم تموی سورۃ اعراف یوسل شپیتہ کی. نو قطع سی ترک الوصل لکتا مقام اگر ماں مرائے پریکڑے دیتے نوی چاڑے راغست راو پمیاں دے پریکڑے خدای ترکی دے مخالفت تا. اور لسم قطع فیصلی تم ہوئی سورہ نمل کی برازی دو اشاعت کی. سفے پریکڑی ما امر اللہ بہیم اگر سیزونا چلا امر کڑے پاغے امر کڑے داغے دسنگ امر کڑے چکوائے ہو کم مکوائے کم امر کڑے دیکھے لگ ابہام ہوگا. نو ایو سلطوی پا ترکیب کے بدل دہو ضمیر نا اوصل سی جختول دا قطع پا مقابل کی راج. یو پریکولی نے یو زیکولی کا یو توڑی نو بل جوڑی نو دا بدل کر زولے دہی ضمیر نا ناصل معنی بدائی ما امر اللہ بوصلی پریکی دی ہاں چا اللہ حکم کرے دائے پیوزے والی دا معنی اللہ بھی یوزے کول کوئے تیوی پری کول کم دا سورتا لگیا نا یوزے کول سی عام لفظ دے. اللہ وی دی یوزے کوئے دا قول سر عمل قول چکوئے نا عمل بکن کوئے دا سے بڑے کہ قول کے عمل پہ نکے دوڑے یوزے کے دانے کہ اللہ وصل کرے پا تصدیق دا جمیع انبیاء طول انبیاء بمانے طول کتابوں بمانے دا اللہ عمر کرے چھ قرآن کریم با طول منی. اللہ امر کرے کہ ٹول شریعت بمانے ٹول حدود بمانے. اللہ امر کرے کہ دا قرآن دا منل صرف حدیث مانے دانے صرف قرآن مانے یا صرف حدیث مانے وصل دیتا ہوئی. سو خلق راشی اس دا پری کئی قطع کئی عام شکا سو قول کی عمل پہ نہ کئی سو بعض انبیاء مانی بعض نہ مانی سو صاح کام شرعی منی سوک نہ مانی سو قرآن منی اور حدیث نہ مانی برکس لگیا جی. دے ٹول تو سی قطع دا وصل دے تو پرے کول دا جوڑا توڑ پیدا کر. اچھا کا خلق ہوئی کہ دا توحید مسلمہ بیانا ادا سنت مو بیان دا ہوتا سو توڑ پیدا کر کل اس دیدہ خلق توڑ ہوئی بولی اختلاف جوڑی کر
اختلاف جوڑی گی نو توڑ جوڑی نہ اللہ اختلاف تو توڑنے والے چلتا دت رائے خبری جواب کئی ما امر اللہ دینری سے وصل مپری کو مطلقا اخو ابو جہل مکہ کے وے قطعت ارحام یہ نبی زمون خپل ولای تس نس کړ مړ ارسل الله خراب کړ اے نبی مونږ جوړ پیدا کو ترا توڑ پیدا کړ تو په نبی اعتراض کړ نہ لفظ و سر ما امر اللہ با اللہ یہ خیر ہے ہر چیز طرح وصل مکوا چت کافر و مشرک سر وصل کئ پھر انسان دے خپن شي چلتا خیر دے مونږ سره کوم نچ امر کړ اللہ تعالی دای په وصل مامور به وی نہ پائے کو بیا قطع نہ کہے ما امر اللہ معیار دے دریم تی و یفسدون فی الارض مکہ فساد معنی ترشے اور آیا مختلف مصداقات دکان دتا مصداقات کی وہ مشہور دار ہے فساد سے شرک معنی غیر اللہ بندگی کئی تفسیر قرطبی ہوئی کبھی ہوئی فساد پرے کسرے الصد عن طاعت الرسول خلق بنا کی طاعت دا رسول نہ طاعت دا حدیث نام دا حدیث دے اتباع خلق منع کی جدا وا بیشے تا خبر مو منع قرآن ہدے جوڑی کر دا مفسدی یفسدون فی الارض نو بل یفسدون عام کا کنا کم نقضاحت کرے کئی قطع دا وصل کئی نو دا خبری بیا پا دنیا کے خورئی شرک خورئی بدعت خورئی معاصی خورئی دیتے کی فساد دادرے رے کی ثبوتی صفتوں ذکر کر دا فاسقین دادری صفتوں ذکر کئی وسکر صورت رات کے اول تیرے تقابل پتور روی مومنان لاغ صفتوں درے مقابل ذکر کری دائی دا پر مقابل دائی پبارک وی الذین یوفون بعہد اللہ شلم آیات دین خضون خلاف تصفیب تو اکرہ مومنانو پر صفاتو کی تفصیل کی ولا ينقضون المیثاق دویم والذین یصلون ما امر اللہ به ان یوصل دا فساد مبارک کو سونے دا رستو دا دا عدم فساد ارکان دے فساد ولی نکی زکی اخشان ربهم زکی چی خافون سوء لسائے زکی چی صبر ابتغاء وجرب ما قاموا صلاة وانفقهم ویدرون بالحسنت السیئات دیتا سوئی عدم فساد دیتا اصلاح ثبوتی ذکر کر بیاد کافران دا پارا پنزی شاہد کے والذین ينقضون عہد اللہ من بعد میثاقہ ويقطعون ما امر الله بأن يوصل ويفسدون في الارض اولئك لهم اللعنة ولهم سوء الدار در خاسرون معنی شو القرآن فسر بعض دیرے کی بات کو تفسیر ہے یودار سے آپ دری صفات ذکر کرل در دری صفات کو مصداق جدا جدا ہے گویا کہ درے گناہوں نے بھی ہر یو گناہ بل نے جدا ہے لیکن مکہ ایتم نے اشارہ ہو نفس آسر توحید پردل توحید ٹکڑے ٹکڑے کول اور دائنوں سے بے لوزی قطع ما امر رسول بعض زبان عمل کول و بعض نہ کول قول کول و عمل نہ کول فساد سے بی دینی خورال پا مل کے دا دریول خاص کر دیکھو سو چکا سمر گناہوں نے چی پا عالم کے کدا کفری شرک دی منافقت دی کدا فسق و فجور دی ناغد دریو قسم نبار ندی خوا یا با نقض آہدی یا با قطع الوصلی یا با افسادی داموئی سے دا دریز ذکر کر نور اوپر ذکر کر دا پکیو نہیں چی منز نہ گئی دائر پکیو نہیں چی زکاة نور کئی ٹوٹ دے کی داخل چل کر
دویم دیتے ہوئے لکھی تعبیرات ثلاثہ دا ټول گناہوں شری ہر یو گناہ تا نقض عہد ہوئی قطع الوصل موت یو فساد مرتوئی ہر یو گناہ کہ شرک ہے دا دری نمونے دی بیل مازی کا دا دری نمونے دی بدکاری کا دا دری نمونے دی دیتو یو صاف ثلاثہ دا یو موصوف یو عمل ہر یو گناہ چی گولی دا دری سے خبری پکی راضی بولی قیدہ ہوئی اب یہ واجبت ترتیب اور کرے اللہ دے کتاب فساد بلا لاولتی رسے پڑدلی رسے راوالی ندا سے اس پڑی تار تاریخ حالکہ دینا خیر کار پیری شی کرنا بیا اسو کو تکین بیاوتی جوڑا کی لیکن بنین آغا اس پڑی نبل بنین تی جوڑ کی کرنا نبل راپاسی بیاوی ورے پریکو میں چھاڑا اور پاس رائشی نو قطعی بس دفیدی ناڑوی سبیاتی بنین نے جوڑی حالکہ بنین نے جوڑی خونور کار وقت جوڑ شی کر نور سکار پکار راضی ٹکڑا بے پکار شی داشتہ بکار آئے نو درین دائی چی بالکل اور تورتا کی یفسدون بالکل بیکار کی کیس ویدت نہیں چاہ رستے دا درین مراتبی بکے دی بانے حکم کی اولائکم الخاسرون دا صفتوں نے چچا کی دا خسران والدی خاسرون خاسر جمع دام آدم قرآن کی 50 کرد دا خیز سین رے دلالت کی بنو قصبان خیز سین رے خسرن ستوئی کمی توئی پاکر دا خسرن دا استعمالی کی پومور معنویوں کے اور دارنگ مستعملی کی پر تجارات ہوتی نور کسوسی کے نقص رائے ہے تو خسر نہ ہوئی تجارتوں کی عام مستعملی پلان کی پر تجارت کے خسرانوں کو خسران دیتے نہیں جو گٹ ہے وہ نکڑا نہ خسران دے چیز راس المال او بیلی 100 روپے تجارت پکے کا نہ سی خیارو چاہ 100 روپے میں پکے او بیل لیا عرب ہوئی خسران ہے یہ رڑے تاوان میں ہو کوئی تاوان دامان نہیں بگٹا کی تاوان ہو رسول مال کی تاوان اغیر برباد کر شریعت اصطلاح کے وہ خسران مرتکب دہرا عمل چاہ نقص پیدا کی ددپ ایمان کی ایمان کے نقص پیداشی نظم الدرر اول معنی ذکر کرے ہوگا وہ عموم سرے ذکر کرے من کان عنده راس مال مہیاں للزیادت والنما فنقص عن سوء تدبیر نظم الدرر ہوئی دچا سرشی اور راس المال زیادت بے کے دیشی دے بے تدبیری ناغاڑو نمگڑی کی بربادی کی تفسیری کبیر کی ہوئی خاصر چاہتا ہوئی من کل من عمل عملا لا یجزا لے اراسوک چدا سے عمل کی چی بدلہ و ثواب پہ ناسلی زان کڑی و ثواب پہ ناسلی او ان دوستڑے خدای ناراض زانت استڑی کی اور سکار پہ ہونے شی دے تو اصل کے خاسر دے تو ہی خاسر فی الدنیا دارنگی ذریعے پہ آخرت بانے میں اطلاع کی ولے آخرت کے خسران نشتا خسران خود دنیا کی آخرت کی جزا و خسرانی دا کسان دی نقصان والدی دا نقصان کارون ہے اکرل پر دنیا کی بالکل گٹھے نشتا دارنگی ام الخاسرون دی تباشی بآخرت کے آخرت کی مقام سے تباہی ہلاکت بیا قرآن کی آیتوں نو گو رہے اسباب الخسران نمو لکے رہے کہ خلق پا خسران بانے پوشی نام راج مکڑی یو پارس آیتوں آگے تو یہ لکھی اسباب الخسران داسنگ یہ آیتوں کو رپائے کہ میں مخی سے گناہوں نے ذکر کری
نورست پائبان حکموں کی دا خسران نو دا اسباب الخسران ہوئی کر اگر ټول سری گناہونا کبیرہ کا شرک دے کا تکذیب دا نبی دے کا دا قرآن دے کا مرتد کی دل دی کا قیامت نے انکار کول دی قتل دا مومن قصدن قابل چکڑو کنا غتم فاسوا من الخاسرین ټول گناہونا کبیرہ دی اور سزا دا اثر تاوان ہلاکت پا آخرت کے سوال داری چلے کہ بعض گناہونا کبیرہ خودی ہو کفر ہونے نے کہنا شرک نے نقص زیاد و قطع الوصل کے فساد کی بعض ایسی گناہونا راشی کہ کفر شرک نہیں کہنا اغیتم خسران ویلی کی خاسر جواب دارے جو قرآن دتا خاص پدی آیت کے چونکہ ابتدائی صورت تر مدینی نو کامل گناہوں نے ذکر کی پورا نفذات سے کئی پورا قطع کئی پورا افساد کی کافری کر ذکر دلتا کی حسر کو اولائکا هم الخاسرون حسر کڑے دا صفتوں نے چچا کے راجہ مرسول دا پورا تاوانی آندیم یو صفت یا یو گناہ پچا کے راشی نے لگ تاوانی ادھا کی پورا تاوان دا بیادین رسو قرآن کی شدق آیاتون منگویل کنا اگر در درو صفتونو تشریح دا بیا چه تشریح شنا پاخر کے بیا اجمال اللہ ویس والعصر ان الانسان لفی خسر اول کے اجمال نو پاخر کے اجمال آخر کوئی یقیناً دا انسان چه دا اسباب دا خسران پکیری دا اسباب کم چه قرآن بیان کری دا ٹھول پتاوان کی درن غرق دیخوا لفی خسرین نلوی خسران نے ایک سوچو قرآن بانے اعتراضوں نے چکے قرآن خلاف کہے بے لوزی دے موکڑا قطع الوصل دے موکو افساد دے موکو تاوان کی پرے ہوتے کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون یہ ربط دے بطریقہ زجر دمخ کے آیت سر متعلق دے نقص چی گئی قطع الوصل کی او فسادو نفی دا ٹول کفر دے کر وہ اعلی درجہ مراد پدی کفر والا اس زورن اور کی چوہ انسان سنگ کفر کے اولی کفر کے دارنگی داد اعبدو سر متعلق دا مضمون سر اعبدو ربکم پائیوانی عقلی دلیل میں بیان کرتے ہیں پینزو اس یو سلور دلیل میں پیش کی انعامات دیتا ہوئی تذکیر بالانعامات انعامات بڑیر شی دد ذکر کی انعامات عامہ سلور انعامات عامہ اول آیات کی روڑی فاحیاکم تاصل جون چادر کرے اللہ در کرے گا دویم خلق لکم ما فی الارض جميعا ساسو دا معیشت اسباب شاہ پیدا کری فیدی رزم کی اللہ پیدا کری کنے حکم دیر شاد کی بیاد رزمک کی دا خلافت تاسو لچا در کرے چرازے دا سنبھالا ہے فیدی تناخ لے دا اللہ تاسو پلار داغ ذمہاری داؤ کر دو چاہے علم کے خلیفہ کا اور طریقے اور تدریس استفادے و کھولیں علامہ آدم الاسماء کو اللہ نسلوم دارے سے آدم اکرام تعظیم تاثر چادر کرے میگی مشتا نور زناوروں مشتا اولے دا اللہ درکڑو آدم علیہ السلام تا ملائکو تا مرکڑو بالسجود طریقے آغا تخودلی و بیاد توبی فتاب علیہم نو دا اکرام شد دا طول انسانیت کا اکرام دا پلار اکرامی دا طولو دیتوی انعامات عامہ دا مقتضیر دے چی اعبدو ربکم بندگی رب لخاص کے شرک مکوئے دیو جندہ مسئلہ دا
یو سڑے دعوت کی تقریر کی خبر راغستی نلری اور رسیخا مسئلہ توحید کھولا ورسر نور خبر پکی رالے ناخر بیاوی آمدم برسر مطلب مقرر اخبر خبر واپس بوزی کنا واپس چکم تکے تیرشی نو فصیح بلیغ سڑے ہر ٹکے واپس نہیں اکثر داغی بل تعبیر رو بل تعبیر سرے اول تعبیر اعبدوا ربکم دویم تعبیر لا تجدوا للہ اندازا دریم تعبیر دے کیف تکفرون باللہ مقصد آیا ہوشا آیت کریمہ کے بیاز ذکر کی اللہ اول نہ الزجر کیف تکفرون سرا بیاز انسان سلور حالتوں نے ذکر کری اور پینزم حالت ذکر کرے دا قیامت اشارہ شوچے توحید سر مسئلہ دا قیامت بم چلا ہے سمیلے ترجم ترواز ذکر گئی کیف برازی دا پار دا استفام دا تپوس و تپوس دسی دا حالتون تپوس دا صفتون چاہتا چوئے کنا کیف الحال دائیں معنی بسی جواب بھی با صفات سرا جوڑے ہو کنا جوڑے لینا مانے اور پر استفام کی مراسی طلب دا حالی خوب دلیل سرائی کر دل تک کیف تکفرون خطاب کرے دا مشرکین سرا یہود سرا نصارا سرا طول دی کنا دا قرآن مخاطب کلے غائب کی نو کلے مخاطب کی تکفرون باللہ عام لفظ زراڑو عام کفر باللہ یہودیان کئی نصارائم کئی مشرکین عربوں کو اسم دیر خلقی پر قسمہ قسم طریقوں ہمیں بے شکل راشی اکثر شرک مراد ذکر ابن کثیر و عزت مراسی کیف تعبدون ما ہو غیرہ مانا کیف تشرکون باللہ تاسو دا اللہ سر نور خلق بند گئے کہ ولی شریکہ ہے ولی سمانست دلیل دستاسو تاؤ سر کس دلیلی نظر پیش کے انیشت دلیل کر بے دلیل گورا کفرو نہ کہا اور حال دارے چی بل طرف تا دلیل شتا ذکا بیاوی کیف کے اگر چی مانا دا استفام دا وہ استفام کی تعجیب دے انکار دے سرد تعجیب دے تعجب نہیں بلکہ تعجیب انکار دے من لا کفر نہ پکارم دیتے انکار دی تعجیب دے سن کفر کہیا عجیب سڑے دلیلوں نہ دا توحید ستاو تو کفر کہ تقدیر تعجیب اشوکا ذکر سواد دلہ دا توحید بیان دی سوئی وکنتم امواتن فاحیاکم کنتم امواتن دا یو حالت تے حال دارے جتاسوں اموات وے امواسی بے سار ہے پختو مانا سب بے جان بے سار مڑ مانا کو بدلتا کن تم ماتن حال دارے چتاسو بے ساوائے ویس شیخ صادر کے نو اگر حالت بدلتا مراد دلتا نشوالم نلے مراد چتاسو بالکل نشوائم نشو معدوم محضت ہوئی کر ذکر رسو ثابتو اسرے کی اشارہ ستا انسان چکل دپلار پشا کے اور مور خیٹی تراغے نطفہ سلیخ رضی بیام مزغت دینا سلیخ رضی نور تیرشوی دا علقت جوڑا شو بیام مزغت جوڑا شو سلیخ سلور میں چیلہ پورا شو بیا پکی بدن پورا شکنا سلور میں کے لس رضی کی پتہ ہو لگے سائے پکے چولے نو شیخ وہ نطفہ علقہ مزغوا ڈکیو لیکن صاحب کی چاوا شو اللہ دا مخکنی حالت تدلتا مواد ہوئی تاسو بے ساوے فاحیاکم اللہ در کی ساوا شو احیاء حقیقی سے تو سا اچول کل کلے لفظی دائے مانے مجازی راشی و اصل خوب حقیقت بانے چلی کر
کل انسانانو سے دینے نسبت کئی کر سورہ مائدہ کی رائے نسبت کرے کہ من احیاء فکانما احیاء الناس جميعا. دو ارشاد دے سورہ مائدہ احیاء سمن چاچی جوندے کہ یو نفذ نو خلقی جوندی کڑل جوندی کول انسان کولی شیسا نا انت احیاء دارو ساتن دا بچ ساتل بچو ساتھ حفاظت والا ہوتا ایو احیاء سے تو سا چول دیو جن کلچ انسانان تو نسبت کی دامانہ بنی ہوئے عیسیٰ علیہ السلام و محیاء کردہ اوحی الموتا بزن اللہ اوحی سمن دامبڑی دی دارا روچتون دامانہ چھ ساپ کی زاجو اداغمان نہ مراد دا نسبت کی اللہ تصرہ احیاکم سایدر کے واجو اگر چھپاؤ قد کی تاسو پر رحم کے وے صاحب کے چولی کر سلور میں شلس رو دے پس اگر جوندے بیا بارم روزی اگر سی جوندے دا حیات دا رحم سمودا اور حیات دا دنیا سمودا دیتے احیاء دلتا ہے دنیاوی جوند نسمہ یمیتکم بیا بتاسم مڑکیم دلتا مرگ مراد بسی صاب جدا کئی استاسو دا بدن نام دیتا اماتت ہوئی کنا حقیقی معنی بمراد انفکاک الروح یعنی الجسد حقیقی مرگ ہوئی نسم یحییکم بیا بتاسو جوندی کئی پائے حیات حقیقیہ صاب در بیا پدغ بدن کے شئیم کم اشار دیو دا حالتون دا پیو اندام پیو بدن براج گیا دانے چی جدا جدا ہوئی دانے چی رسترین سا چیشی نو پبل چا کہیچی جسد مثالی کہیچی نا یحییکم دا بیاز جدا کو جندی کو سر پار کئی ثم الیہ ترجعون بیا بخاص اللہ تورو گرزولی شئیم اغبد حساب کتاب الجزاء وغیرہ دا پاری تفریح الرجیم کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون. آیت کی مویل چھ دو موتا اور دو حیات دیاتی کریمہ کی ذکر کری اور تفسیر امدائد دغا و چاول موت سرے آغا نطفی علاقی مدغی کہ بدن دے انسان تیار شی اور صاحب کلانی چولی مفسرین امدل طریقلی السلاون نطفن فی اسلاب الآباء ثم فی ارحام الامہات دے حالت تیل تموت بلے ولی رسو فاحیاکم دے احیان مرادی سا چول و جوندے کول ناغد معدوم محض نہیں بلکہ آغا ٹکڑا کے کہ پدغ حالات پیدائی پائے کے ساتھ بیارسو فاحیاکم دنیاوی زندگی شوا ایمیتکم اغا معروف مرگ دے جون پسیچے مخلوق عمری ایحییکم نمراد سے دے یحییکم نمراد دے بعث بعد الموت اور دنی ترتیب ذکر سورت مومنون کے انت امداد ترتیب ذکر کرے اول دا انسان اغا حالتون مخکنی دا دولت آیاتنا ذکر کئی وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ صُلَالَةٍ مِّن طِينٍ داڑے ابتدائی حالت بیا اور پسی ہوئی نطفتن بیا نطفہ شوا بیا اور پسی نطفے نا علاقہ شوا ٹکڑا دوینے بیا ٹکڑا دوینے جوڑا کلا مضغتن ٹکڑا دا غوخیم
آئے کے بیاڈو کی پیدا کر لاڈو کو بانے غوخوا چولا اثر میں واغسولا بس دادی پرسش کنتم امواتن دادا مواتن تفسیر ثم انشانا وخلقنا آخر داغ احیاکم شر جوندی کڑے دنیاوی جوند درک ثم انکم بعد ذالک لمیتون دا یمیتکم دے دی اللہ دنرسو تاسو طول بمرائے مر پسیس ثم انکم یوم القیامت تبعثون نالتا یحییکم دا دائے تفسیر شو دا قیامت پر دستا سبعث کی دا مر پسی چکم احیاء دا حقیقی جوندی کول دا سی سورہ زمر کی مرادی دیر سے اور دیر سے آت کی انک میتون و انہم میتون موت ذکر کر ان نبی پہ خاص ذکر کر سو کی طرح مستثنا نہیں کی جاتا چدا موت نہ مانو انک میتون دغ مرگ نرس بیاسدی ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون قیامت سے بیا اور بسی دین دعا موتا ادو حیات سر تعبیر شعر صورت مومن کے اوگورا قیامت کے ودا خلق پدی بانے اقرار کی اگر چو سے نوانی یول سیاد کی قالوا ربنا امتنا سنتین واحیتنا سنتین تامن بانے موت راو سے دوکرت جوند مراکڑے دوکرت دی مخکنی آلتا کی بیا تعبیر پا موت سراؤک گنا ذکر دلتم دا موت تعبیر و دلیل شبدے چی یحییکم مراد دا دین سرے دا قیامت دا وزی جون باس بعد الموت نسم ایلے ترجعون سرے پیش کے دل بیا دا حساب کتاب و جزا دا پارا سید قیامت ہوئی پدی بانی یو سوال لے پدی تفسیر اسوال استدلال دل معتزلہ اغید آیت دلیل پدی بانی چی برزخی حیات نشتا ہے دا قبر جون نشتا اغینا پا حدیث کی تعبیر شیر پا قبر سر عذاب القبر ندارنگی نعیم القبر اور برزخی اصطلاح میں استعمالی گئی حیات برزخی بعض خلق دائنا مطلقاً انکار کرے کہ برزخی جونم نشتا نو نپک عذاب شتا اور نپکی نعمتو نشتا ہوئی دا نظریہ و دا معتزلہ اسم دا منکرین حدیث سو گولے لحجہ بدلے کی کہ عذاب قبر نشتا عذاب برزخی شتا ویا حدیث کی عذاب دا قبر ذکر کرے عذاب القبر امام بخاری اس بات کی باب اثبات عذاب القبر اور حدیث کی وہی تعوذ غاڑے پنائی غاڑے من عذاب القبر تعبیر بخواقہ کہ چکم نبی صلی اللہ علیہ وسلم خود لے زان تعبیر بنے جوڑا کچھ چلتے ذکر نہ کرنا پتہ ہو لگے چی نشتا داغیر پر یو جواب بعض تفسیروں نکڑے مدارک وغیرہ جواب سنگ کرے ثابتی چی یحییکم نا محاد دا قبر مراد دے اور الیہ ترجعون نا مراد دیا قیامت مراد دے لیکن جواب اگر پکاری چی اگر قوی جوابی دا ختم پر مقابلہ کی قوی جواب کو دا جواب ضعیف دے پریخ بیعت رازو نرازی ولی کرے چی دا یحییکم ماندہ شی چی حیات تاسو دا ذرکی پا قبر کی نو ورپسی بیا مرگ راولی او کن راولی نکو ورپسی مرگ راولی نو پکارو چی دا غیس ذکر کرے او بیا دا این درے مرگونے جوڑ شل او درے حیاتونا
بیا خبل نس نه خلاف را او کپای جون پسې بیا مرګ نه بیا بعض بعد الموت نشو بعض بعد الموت ستوي په مړو کې سا چول پروز د قیامت قرآن یوم القیامه نو یې څنګه یوم القیامه او په قبر کې پکې سا واچو او همیشه لپاره پکې سا پاتې شو. دیو جندا جواب کو چا کړل شاب عزیز وي دا ضعیف جواب ہے کمزوری جوابونه علم خپل مقابل ته نه کوي اسی بزان پڑھ کی صحیح جواب دار ہے واقعی یحییکم نے مراد دے دوبارہ جون د قیامت د قبر د جون پدی آیت کے ذکر نشتا خدا اور پسی ہوا عدم ذکر دلالت نہ کی پا عدم ثبوت بان یہ آیت کی اوشے نہیں ذکر تب اعتراض ثابت نہ دے بل ذبے ویلی کر بل ذبے ویلی طول مسئلے طول عقیدے کو پیو آیات کے نہیں کر حیات دا قبر دا پارا قرآن کریم کی اس آیاتون اشتا سورہ بقرہ آل عمران کی بل احیاؤن اند ربهم آغاشتا کہا وہ صریح بل احیاء آغا صریح دے بدے چلتا احیاء مران بیا حدیثو کی دائی شرح برازی حیات دے دا قیامت دا محکمہ کی حیات فی القبر بیا دوائم سوال پیدا شد ارگلی چی نور آیتونوں کی ثابت ہو پدی آیت کی بیا والے نے ذکر کا دائی بیا جواب دار چی حیات حقیقی اور حیات حکمی پدی کی فرق حیات حقیقی دے تو کہ بجسد کی دن سائی روح پکی دائت حیات حقیقی ہوئی اور حیات غیر حقیقی معنی حکمی آئے تو کہ دا حیات اطلاق شترے نور پا کیفیت پانے مگا نہیں خبر دا کیفیت ہن دے چھ صاحب پکی دن نہ دے ہمیشہ دا پار دے کلے وقت دا پاری کی بعض روایت سرم ثابت شی ناغی تا حیات حکمیہ ہوئی دا قبر حیات کرے دا حیات حقیقیہ نہ دے دانے چھ صاحب پاگی مڑی کے پروت دے ہمیشہ دا پارا پروت دے ابتدا کی اور بعض روایت پر ثابت تھے سورہ زمر کے میں انشاءاللہ ہے تشریح کو ہمیشہ دا پارا ہونا دے گا اور حیات ہمیشہ دے برے قیامت پورے دے آکم حیات برزخی کو حقیقی نہ چسائے پا بدن کی پروتی علماء دیوبند لکلی مشکلات القرآن دان اور شاہ کشمیری حضرت لکلی تحقیق آنس کہ حیات تعلق روح با بدن حیات سے تو یہ روح دا بدن سر تعلق لری کر ودر قبر اصلا تعلق روح با بدن نیس آنگا دیوبند جان کم گلابی غنتو چھ حیات دنیاوی نبی ثابت ہے حیات ثابت ہے اقبل مشرم نہ مانے اگر بقبر کے بالکل تعلق دروح دا بدن سر نشتہ ہے نزدک آغا حیات حقیقی نہ لے اور دیدے کی چونکہ دا مشرکان سر باز تے خطاب لے مشرکان تو حیات حقیقی ثابت اول پکار لے حیات حکمی ہو دیر مسلمانان نہ منی نہ آئی بے سو منی بیا دغا نقطہ ادھر تھا نال اعتراض کی بیان ناراضی یہ روی منگا جون تکا نمانی چی بیا با سمع و بصر و لیدل و دا ٹول بولا ثابت شی فسب ثابت شی یہ روی چی شیع ثابت شی لوازم ثابت شی دا ثبت شیع ثبت خبی جمی لوازم خبر ٹھیک دا اور ایدل لیدل گرزیدل خوراک سکاک دا دا حیات حقیقی سر لوازم دی دا حیات حکمی خو نہیں کنا جوندے لیم یو اولی دینا جوندیم دے اولی دلم نکی خوڑلم نکی دا سنگ جوندے فرمائی ولیکن لا تشعرون دا استاسو دا شعور نوچت جوندے دیکھی نور بحث مکوا ولی طریقہ بیان نور تنہ پوئے گے
دا یو عظیم نعمت دا اللہ دا طرف فاحاکم، دا یو بابا نشی کولے، دا یو بزرگ نشی کولے. اور در یہ تصریح ہے سورت آل عمران کی بیاد نصوارا و پرد کی صراحتاً کرے جا اب تک وہ لے کرے جا اسے چھ نصوارا ہوئی چھ گورا عیسیٰ علیہ السلام کو جون ورکاو کا مڑی بے جون دی کول انتش پگم یاد کی ہوئی هو الذی یصورکم فی الارحام کیف یشاء اور احمنو دمین دکی دن نقش جوڑاول دستو کولی شی عیسیٰ علیہ السلام کولی شی نا اخو بل احیاد چاہو کولا رحم کی شکل جوڑاول پائے کی جون دے کول سائے چول دادے واللہ کار هو الذی خلق لکم ما فی الارض جميعا ثم استوى إلى السماء فسواهن 7 سماوات وهو بكل شيء عليم. عطفنے کڑے بما قبل ولدا مستقل انعام مستقل ہم ویلو انعام عامہ جو قوم دون قوم پر خاص نہیں ہر چاہتا شاملی اغسر خلق لکم ما فی الارض جميعا دزمکی سیزون استاسو فیدی دا پارا پیدا کول چاکڑی دی اللہ دیگی بیدو ہے توجیحات تی دوڑا پخپل دے صحیح یو دادی رہے ترجعون سرو لگا ذکر نوے خبرہ اکڑا گا سڑی خبرہ سار بانگ کے نوے ٹپا ہو رہے ٹپنی مسئلہ حقیقتی نوے مسئلہ مورد یحییکم ثم الیہ ترجعون کافران تو دیوئی دوبارہ جو حق دے رجوع اللہ تا حق دام حقیقی دا خود پکیلا نوے خبر آوکا نو ہوا سر اثبات دباس بعد الموتم کئی دا جون دویم ثابتی سنگ سر ثابتی بالعلم والقدرت مویلو آخرت ثابتی کی پد دلائل قرآن عدلہ طریقہ مختم ہوئے اصول کے کم دلیل دے اللہ خالق دے نظمہ کے آسمان نستا سو خالق نشی گئے دوبارہ تاسو نشی پیدا کھولے بلدار اللہ پارسی بانے عالم نے کتاسو ہے زری زری شی ویوں دا بسوک را جمع کئی اللہ ذکر چی بکل شین آج زدہ مسئلے اس بات تم دے توحید میں اس بات اور مناسبت دا مضمون امدار ہے مخی او فرمائے اللہ تاثل جوندر کرم پیدا اکڑے پیدا اکڑے دلتا بسک ہے دلتا دا خوراس کاک تا انتظام شتا او شتکنا خلق لکم ما فی الارض جميعا دیو جان مخی تیسیو جعل لکم الارض فراشا التا صرف دزمکی فیدہ بیان کر اسمکا مفروش رہا وہ سیدل صاحب آسان دلتے ہی گزارا بسن گئی وہ سب مخان خربم سب چیچے بخرو اس مکہ ڈکر ہے نا خورا اس کا خلق لکم ما فی الارض جميعا ذکر ما فی الارض کر دزمکی اشیاء ستاسو دا فیدی دا پار دی کلچ مبتدا خبر دوار معرفین حسر راولی ہوا الذی دوارا معرفہ دی خاص اللہ غزاد سے بل سک داکار نشی کولے چاہ پیدا کری تاثر رہا سوچ ازمکہ کی دیم دازمکہ مراد دا تاثر پیدا کری جمیعاً طول جمی سر مانے کل طول اشیاء جمی کراز ہے مستعملی کی چماند اجتماع پکی کلد نفس تاکید دا کلیت دا پاراج مخی کلب دا کل پکی کر فسجد الملائکۃ کلہم اجمعون اب تک اجتماع مراد کل جمی کی ماند اجتماع مراد او کل نفس کلیت مراد نفس کلیت
د تصر نفسی کلیت دزمکی ټول اشیاء کيو زیو کني یو زوال شرط نه هر یو شی ځان ځلم پکې فائدہ شتا خلق لكم ما في الارض جميعا لام دې کې چراوړې لکم کې د تملیک دی او کده انتفاع لام خود تملیک نشی کہہ دے وجہ کو اللہ فرمائے لہو ما فی السماوات و ما فی الارض لہو لا لکم دا خو ملک دیو اللہ تو اللہ تعالی ملکیت تے اور قطعی چناغ ملکیت نے مراد ملکیت ظاہری مجازی مراد دے لیکن ہم لہا مالکون ناغا خود تنشی کہہ رہے چھے ٹول دزمہ کے اشتاق تاسو ملکیت دے دیر اشیاء دا سشتا چھے دا انسانانو دا ملکیت نبار دی دیر اشیاء دا شستا سمندر صرف بحر دام دزمہ کے سر تعلق لری اوبدی سندون دی دزمہ کے سر تعلق لری پائی اس تاسو ملکیت دے نو لام دا پار دا ملکیت نے اولی رسو جميعا راجی کنے جميعا نو لام دا پار دا انتفاع دے فیدہ رسل ستاسو دا فیدو دا پار دے پائیوان ویار سوالو اگر دیں آیت نا معلوم شئی چی رزمہ کے ٹول سیزنوں کی نفع دا انسانان ٹولو سیزنوں کی فائدہ دا نو فائدہ خود انسان بذین کی دیتا ہوئی خوری ہو سکی ہو آغندی ہو دوائی کئی سے شربتوں نے جوڑی سکئی چھ مہتی جوڑی نو ٹولو سیزنوں کی را فائدشتا نقصان والا شے بگی نشتا زد مار تا خلاف کیا لڑام تا چھ پت ستو لگی داغی جوابات تھی یہ جواب دے بطریقہ تقطیع ہے اگر تفسیر بلغت الحیران کی اب اعظم استاذان اگر کہو ایدائے ذری دامن خلق لکم ما فی الارض پدید ادروا پیدا کری استا سو فیدی دا پارا دزمہ کی سسیزونا اے جميعا من اتخذوا جميعا من اللہ عقیدہ ساتے چراٹول دا اللہ دا طرف ندیم ٹھیک دا دعوائی تفخ کاری دا ولیکن حس تفسیر کی دائن نشترے دعوالا خبر دانے تفسیر دے نقل بانی دلیل نشتر دویم دا قرآن خلاف دے حس یو قاری پا ما فی اللفظ باندے وقف نہ نکڑے بے وقف سنگ تقدیر آج چی جمعین دی بیاؤں گا جدا دا مناسب نہیں دویم جواب دار ہے چاہ سیس کے اللہ فیدہ چلے دا پار سیس کے دا ضروری نہیں چاہ فیدہ باندے منگا ٹول خلق پوئی گو اللہ ٹول عالم دا خیر پیدا کرے علماء لکی شرپ کی پیدا دے خو تابع دے غیر مقصودی دے نمارو گورا لڑمو گورا پدی کم فیدشتا سو شرعی فیدے اور غیر شریف بگڑیر شی اما داریان تمالی میں سب کی شریعت کریں سوئی رشتہ سوکا فائدے پیجنی سوک نہ پیجنی حیات الحیوان کو دمیر کا دا حیوان دا سرمنی پیدے ہو دا ویس پیدے ہو دا ڈکو پیدے سپک جائزی سپک ناجائزی خواہ جائز کراوا لگا بے فیری چیزوں اللہ نے دی پیدا کی نہ سوال تاجت نشتا ہر چیز کی فائدہ شتا دریم جواب عام و تفسیروں کرے اور طبی وغیرہ
حقیقت اللہ کو انتفاع ہے، انتفاع استاد مضغون نہ مراد کہ خورا اس کا بس زیت انتفاع بھی انتفاع عام دا کہ بالذاتی کہ بالواسطی کہ دینی ہو کہ دنیاوی نہ کہ پنور نہ پوئے گا نو دینی فائدہ خدا دے چھ عبرت تے اخلاق ہر موجود کے فائدہ دار چ اللہ پہ پیجن لکھی دا اللہ دا توحید دا پارا دلیل لے دیتے لکھی جمی چیزوں کی دا فائدہ شتا عبرت دا توحید تے اخلاق دا انتفاع شو انتفاع سے الاعتبار اور دن علاوہ چاہیے کر سلورم خبر باطل پرستو کرے اگوی دزمہ کے ٹول سیزونا فائدے والی ندالے کے ریشی چی ٹول سیزونا جائزی حلالی دیکھ بیاد بفریق پیدا شد یو خود شرع علماء دا شرع یو مسئلہ ترالا او یہ اختلافی مسئلہ اغدال سے دا دلیل سے پریبانی سے اصل پا اشیاء کے اباحت تے دانوی چار سم مباح دی و آیت پا اصل بانے دلالت کئی چا اصل پدے اشیاء کی دارے طور سیزون با مباحی سردے پورے چی دا حرمت دلیل راشی کہ دلیل شرعی رائے چی فلان کے شے حرام دے فلان کے حرام دے المیتا و دم و فلان و فلان و زنا و غلا اچھی دلیل شرعی پا کی نہیں کرنا ہر شے مباح دی آیت نہیں دا معلوم احکام القرآن چی چالی کری کر اغیام پا کرام مسئلہ بھی علی کلی دا نخمونگا اول وائی چرا مسئلہ مقام کو صرف اختلافی دے کئیو کنی سو کوئی اصل پاشاو کی حرمت تے چا اصل دارش یو شیبہ حرامی سو پوری چی دلیل نہیں راغلی لیکن مخی موید اہل علم عام مسلک داو اباحتم حکم شرعی دے نو دلیل غاڑی مفاصل نشکا مستحب والم دلیل حکم شرعی دے نو دلیل غاڑی ناصل اغیر شاو کے حرمت تے چاویلی چی اصل پاشاو کی توقف دے اگر کہنے چی مسئلے نہ خبر نہیں دلیل بانے پوشن بیا وایا کر بیا فیصلہ کا دیکھ معتزلہ و حنفیہ و غیر غیر مرگری سکی مرگری دور مختار کی لکری چرائے باحت چرے رائے المعتزلہ دار معتزلہ و رائے و آل سنت ہوئی چاصل پاشاو کے توقف دے چاویلی چاصل پاش اباحت چرے یواز المعتزلہ و رائے نہ بلکہ اہل سنت کی مدبازدار رائے اشتر لیکن ابن تیمیہ ابن قیم رحمہ اللہ لکھی احناف کے مباددہ سشتا پدغ بانے اعتزال وغیرہ نہ راجی کہ سو کوئی اصل اباحت تے کا حرمت تے کا توقف دے اور دمرا رچے مندار آجے سوچے اصل پاشاو کی توقف دے دی تال مذہب المنصور ہوئی ولی ایک اسم مسئلہ دا مسلم ثبوت وضاحت کئی چی اصل سے تو یہ قبل ورود شرعی چی شرع لانی راغلی کا دار مسئلہ دا کرے چی شریعت راغے نو الیوم اکملت لکم دینکم ولدا کیری چیزیو شریعت نرستو دیوشی حکم پا شرعی سرنی معلوم نموئی چی اصل پدے کی داو چی مباح دی پس دا شریعت دورود نخو شرع واضح شکا نو دا اختلاف اڑو پس دورود دا شرع نا پکار نہ دے بلکہ اصل عاشی سے توقف کوا گرد پا دلیل پسی کہ صحابی شریعت ہے دلیل چی حرام دے نو حرام ہوتا ہے دلیل دے باحت معلوم شی نے مباح ہوتا ہے دی آیت نے دان نہ ثابتی ذکر موئے ظلام دے انتفاع نے انتفاع والی خوراک کاک تخنہ ہوئی انتفاع عبرتم ہوئی اور دمرا صدا مسئلہ کی دے باحت خبر ذکر رد کو چل تکی بدتیان تے نبل فائدہ ہے ذکر بے رد کو مبتدعین ہوئی یہ ردا تاؤس پیر چدا بدت تو دا ناروا دیو پا جمع بانے دعا شو
منځونو پسې جنازو پسې خیراتونه ماخامي ساتونه تسنګ حرام دي. هغه وی اصل خپاشاو کې اباحت ته تر دې پورې چې دلیل د حرمت راشي نو موږ ته دلیل د حرمت وخای کړ کوم آیات کې ویلي چې اسقاط حرام او کوم حدیث کې ویلي چې دا اسقاط حرام. نو بس اصل اشیاء کې اباحت مباح دي او مباح ټکه امیان ډیر بد غړي. ایو دا مخکې چا تاسو کړو ویرا هغه وی چې دا دعا پس جمع په جمع سره پس سنتونه دا بدعت او ناروا دي. هغه ته دا مباح دي نه سړیو ته مباح کار خو ناروا دي مباح کارونه کوي لکه مباح په عبادت څنګه مباح ته چې ثواب هم پکې نه او عذاب هم پکې نه نو ثواب پکې نه عبادت هیڅ او قول دی غلط دی ادا قول غلط دی دی وی چې د دې بدعات لپاره د حرمت دلیل نشته نو پته ولري چې دا مباح ولی نشته. قرآن کریم کے ادلہ شرع کہ بدعات میں کوئی حد نہ تجاوز نہ کرے لا تغلو فی دینکم. حدیث کے ساتھ ویلی کل بدعت ضلالہ کل محدثۃ بدعہ وکل بدعت ضلالہ. منع دیتے نہیں کہ صیغہ نہیں دراش کنی دا شراب مبارک میں قرآن سے صیغہ نہیں نہ دے فاجتنبوه لے نو دا خبر شکنے کہ کل بدعت ضلالہ نہیں شدار بدعت شیء چې په تعریف د بدعت کې داخل شنه پر حدیث کې داخل شګه او چا راي په تحقیق کې ویلي علمی تحقیق کې چې منهین هو او بدعت کې عموم خصوص من وجه یو شی او بدعت می او نہیں صریحی په قران او حدیث کې موجود ہے. نو کله یو شی داسي چې نہیں بيو بدعت وته نه ویلي کې اسی وته ګناه لا تقربوا الزنا کله بداسی چې بدعت بيو منهین هو بني په نہیں صریحی سره کام بدعت من خودی کا نو دې ځان له دلیل جوړی چې اصل پاشاو کې باحت خپدی کې وبل ډلا هغه تسوی اباحیه اور توی په صوفیاو متصرفه نو دهریان او توی اوس په دې رستنه اصطلاح اباحیه کې اور ډلا سیوا دا صوفیاو کې چې کله سره په ذکر او اذکار کې مشغول وي ډېر ریاضت کی یو خدای چې موږ دینه کوي احمد او تماش بلدار په دوانه څه شی حرام نشته ارث او تجایز شول ارث جایز شول دین نه سباش ولی خلق لكم ما فی الارض جميعا دزمکه ټول اشیاء تاسو له مباح دي نه باهیه ہوتا ہے دنوں پتہ لگے سیدھا ارچا د پار دی نواز یو ډله ولې خاص کا دهریان وی مکه دهریت نقطه چې شروع شو فارس کې نمانی او مزدک ویلو کړ دو حکمات تیر شو کافر چې زن زر زمین تدری اور سیدھا بالکل جائز مباح دین استدلال کی خلق لكم ما فی الارض جميعا ہر سا حلال دی نوائے پری خبر ہوتا نٹیں گے کنی چار سا حلال دی نستاج جیب کی جکم پیسری ہوئے دا ہم زمگشوے کا بیا زان لے نہ منی ستارا شاہ نبی آمونگا فیدہ لگا نا ولی مونگ منع کہہ دا بیا دا کفر عقیدے دا قرآن نا پری طریقہ دا مخلوق لگ گیا تحریفات پہ ناول جملہ کی اللہ خپل نام ذکر کر خاص اللہ ذات پہ پیدا کړي تاسو لرا هغه سيزونه چې زمکه کړي ټول چاته یې کنه چې زمکه ولې نه نسر هغه مخکې الارض فراشه زمکه فعلی هم معلومه شوه ده د تر زمکه